براہوئی ڈیپارٹمنٹ آن ہلیس، براہوئی اکیڈمی، براہوئی ریسرچ اخس کہ اریر، داتا کل ئنا کڑدار آ بایدے ہیت مرے۔ براہوئی زبان نا اسٹ دادے کہ براہوئی زبان نا بارو اٹ لس ہراکہ چاہندار آکو، او پارہ کہ بھاز متکن ءِ۔ اور داسہ ہم کنے بھاز افسوس مریک کہ ہرا ننا بھاز انگا خواجہ غاک کہ ہندا براہوئی زبان اوتے ٹی ای ہم اوار اٹ۔ اچھا، نی تاتہ پاک اسہ بد دیک، مست نن دادا، جیجا، اور براہوئی ٹی دعویٰ اٹ پاوہ کہ اخس کہ خوانندہ غاک نوشتہ براہوئی کنتو اوار تپس۔ دا ذاتی کس تینا افس۔ او اسہ دے اس داتے داتا حساب تروئی ءِ، دا بالکل ایلو ٹی مفس کہ کس ہرفوک اف۔ دا زبان درہم کرے، بھاز بھلو پیسہ سے۔ بنا رب العزت نا ہنین انگا پن آن۔ عزت مند اوروکاک، اسہ پوسکنو پروگرام اسے تو نما خذمت اٹی حاضر مسنن۔ دا پروگرام اٹی نن کرے تکلیف تسنن، زحمت تسنن، ادیب اس، دانشور اس، کالم نگار اس، اور دور حاضر آ بھاز خڑکی اٹ اونا نظر ءِ، پروفیسر ڈاکٹر منظور بلوچ صاحب ءِ۔ ڈاکٹر صاحب، ببو خیر اٹ۔ تول خیر اٹ آغا جان، جوڑ خواجہ بڑ ارے، تکڑا ارے، خیر خیریت ءِ۔ تو گپ دا وڑے کہ نن پان زبان ارے تو نن ارے، ننا پہچان ارے۔ تو ای پاٹ کہ ہندا براہوئی زبان نا ارزش اور آخبت نا بارو اٹ نن پان گڑاس نمے آن بنن۔ اسٹ تو دادے کہ دنیا ٹی جی، جی، جی۔ امرو زبان اس مرے، داخہ تیان دوست مرے کہ لمہ ءِ زبان۔ واہ، واہ۔ ظاہر ءِ لمہ نا مہر، محبت، چاشنی اوٹی اوار ءِ۔ واہ، واہ۔ تو زبان کہ ارے انسان تون داخس گنڈوک ءِ، دنکہ لمہ نا رشتہ پاس، سیالی پاس۔ بے شک۔ دا خاطران ننے کہ لمہ نا بولی۔ ہر زبان لمہ سے نا زبان ءِ۔ بے شک۔ داٹی نن لولی بننہ، لمہ نا مہر بننہ، اولیکو اونا توار خفتے آ تمک۔ تو دا خاطران زبان اخہ در کہ مرے، دا خاطران دوست مریک کہ نا لمہ نا زبان ءِ، نا ڈغار نا زبان ءِ، نا پورا وجود نا زبان ءِ۔ بے شک۔ تو داڑے ای دا پاننگ ہم خواوہ کہ اوڑان مالو کہ براہوئی زبان نا زیہا برین، جی، جی۔ کہ براہوئی زبان انتئے خاص ءِ۔ تو انسان تغ ہم تینا لمئی زبان ٹی اور دڑد ئنا ہرا کہ اظہار ءِ او ہم کرے لمئی زبان ٹی۔ جی، جی۔ ایلو براہوئی زبان نا اسٹ دادے کہ براہوئی زبان نا بارو اٹ لس ہرا کہ چاہندار آکو، او پارہ کہ بھاز متکن ءِ۔ اور اخہ متکن ءِ، ظاہر ءِ اوڑا ریسرچ متنے یا بھاز گڑاک ظاہر ءِ وخت تو اوار اوار انسان تون گوئنگانو، کاریم نا تو بہرحال ضرورت ارے۔ لیکن ہرا وخت آ کہ بدقسمتی اٹ داڑے انگریز بس 1839 اٹ خان مہراب خان ءِ شہید کرے، قوضہ کرے، اور اوکا پد کرے، ولدا کرے پاکستان جوڑ مس، ہندوستان بشخ پانٹ مس، تو کل آن مالو ہراڑے ہم کرے قوم اس کالونی جوڑ مریک، کل آن مالو اونا نشانہ زبان مریک، اونا کلچر مریک۔ بے شک۔ اگہ نمے یات مرے، نن تینا چنکی ٹی بنگنہ کہ جی براہوئی زبان تو کرے، ایلو ڈبو سے ٹی گڑاس یا لشا شڑیفے، ٹھیک ہے نا؟ ہندن بھاز جاگہ نن خننہ، بھاز ننا ہندنو قوم اریر کہ ہراتے نن اردو ٹی قبیلہ پانہ، اوتیا بھاز مخلوق جوڑ کننگانے۔ بے شک۔ دا انتے کہ دا ہمو گڑائے شیف خلنگ کے۔ ولدا ارٹمیکو بھلا نن تو ویل the مس کہ بلوچ مخلوق کرے، او براہوئی پاروک مخلوق کرے، بھاز ارے آ تعلیم نا کنڈا بس۔ انتئے نن باوہ پیرہ غان ننا اسہ تینا ردوم اس ئس، نن کس پاوالی زند اس ئس، نن کرے روایت زبانی اینو ہم نی ہُرنہ۔ تو کہ ہرا بات اس شاعری زبانی مسکہ۔ بالکل۔ تو دا ننا اخس کہ روایت آک اسر یا اینو زبان رکھان، داٹی ننا کمال اف، دا کہ بھاز خواجہ غاک بریرہ خذمت، دا لفظ آن کنے بھاز تکلیف مریک۔ اسہ فرد اسے نا دا ایلو مفک کہ زبان، دا ننا باوہ پیرہ نا منت واری ءِ، مہروانی ءِ کہ دا زیبا غا زبان ءِ او رکھسا بسر اور دا بھاز زیبائی اٹ دادے ایسر۔ دا ظاہر ءِ ننا دوٹی بسنے ہراکہ نن نام نہاد چار ڈگری والا جاہل آک بسر۔ تو ہرا وخت آ کہ داڑے انگریز داخہ تین خواننگ کہ الیتو کہ او دادے بفر اسٹوریج، مطلب بس چوکی اس، اونا اصل ہندوستان اس کہ لٹ پل کے۔ داخہ تین داڑے خانس اسکول مسکول ہچ جوڑ کتو۔ ولدا بلوچ نا دتر ٹی ریزسٹنس ارے، مزاحمت اوڑان ہم کرے، دنکہ نورا مینگل، میر علی دوست دا۔ تو ولدا اوکا پد پاکستان جوڑ مسم تو بلوچ تعلیم اٹ بھاز پد ئس۔ ایلو قوم آک 100، 200 سال مالو یونیورسٹی، اسکول آتیان واقف ئسر۔ داڑے بھاز شروع ٹی اگہ ہُرس قلات اسٹیٹ نیشنل پارٹی جوڑ مس تو منہ خوانندہ ئسر۔ ننے ولدا اردو زبان ءِ کہ قومی زبان نا کریر ننا زی آ مسلط کریر۔ اوڑان دادے کہ ننا پورا قوم دچکہ اس سمجھہ اودے ایلو اس لگا۔ انتئے دا گنگ مس، داسہ ایلوک اردو ٹی کیرہ اودے بفک۔ تو ولدا ننا کہ باوہ پیرہ ڈکال، غریبی آن تنگ بس، کوئٹہ شار ملازمت کے بس، تو شروع ٹی کس چپڑاسی، چوکیدار، داسہ ہم ہُرس تو بھلا مخلوق نا نوکری کنادو۔ جی، جی۔ تو ہُرن تے تو 60 نا زمانہ یا 70 یا 80 آن پد کرے۔ جی ہو۔ اسہ نن تو ورناک کالج و یونیورسٹی تیان، اور یونیورسٹی نا جند ہم 70 نا ایلو ٹی زمانہ ٹی جوڑ مس۔ جی ہو۔ اوکا پد نن تو مدان مدان خوانندہ غاک گڑاس بسر۔ جی ہو۔ لیکن اوفتیا ایلو قوم یا ہندوستانی ادب نا داخہ اثر ئس کہ او تینا زبان ءِ داخہ ارزشت تتوس۔ جی، جی۔ اور او دا ہم خام خیالی ئس یا مطلب تا ذہن نا ایلو ئس کہ او ہرا کہ ننا باوہ پیرہ ئس، ہرا اوتا روایت ئس، ہرا اوتا دود، دافتے ہمو سمجھار کہ دا کرے جاہل مسنو، تتنو، ہرا کہ اینو نا دنیا نا دا گڑاک کرے، لیکن او دا تتوس کہ ہر قوم اس مرے، اونا چاہنداری، اونا باوہ پیرہ نا رواج آکو، رسم آکو۔ بے شک۔ جی۔ دا تو مالو نا گپ مس۔ جی۔ داسہ براہوئی ہراڑے سلوک خنرے؟ بھاز جوان ہیت اسے۔ داسہ ہُرنہ ولدا کرے، داڑے نن تو کنا خیال 954 ریڈیو بس، میڈیم الو۔ جی، جی۔ اور تعلیم الو۔ جی۔ اور کراچی آن کہ مست بلوچی میگزین آک چھاپ مسر تو اوٹی کرے۔ جی۔ ففٹیز نا ہرا کہ دہائی اسکہ، ڈیکیڈ اس، تو دا ننا کہ گڑاس انت اس کہ اسر، ہمیکا چھاپ مسر، افسانہ غاک یا شاعری یا خلقی قصہ غاک۔ جی۔ پدان کرے اولیکو میڈیم ننا کرے ایلو مس، ریڈیو مس۔ جی۔ اوکا پد 960 ٹی ایلم اخبار 15 دے آ چھاپ مسکہ، ولدا ہفت روزہ مس۔ اوکا گڈ کرے ولدا 76 ٹی ٹیلی ویژن بس۔ جی۔ اور ولدا شروع ٹی براہوئی نا ریڈیو نا پروگرام 5 منٹ آن اسر، ولدا 5 گھنٹہ ءِ سر مسر، ولدا اکیڈمی ادارہ غاک جوڑ مسر۔ تو ای سمجھوہ کہ براہوئی زبان ٹی کاریم کنا حساب آ، ہراکہ نن پاپنہ کہ گولڈن پیریڈ یا گولڈن ایرا کنا رد اٹ، کس داڑان اختہ۔ ای سمجھوہ کہ 80 نا زمانہ، ہمو زمانہ اس کہ کل آن زیات نثر ٹی افسانہ نا اولیکو کتاب آک، ناول آک، ترجمہ غاک، تحقیق، پٹ و پول، ولدا کہ ارے دا ادارہ غاتا جوڑ مننگ، ولدا براہوئی ڈیپارٹمنٹ نا جوڑ مننگ، تو دا حساب آ 80 نا زمانہ اسہ براہوئی زبان کن خاص وڑ اٹ اسہ ظاہر ءِ پوسکنا ورنا تا جوش ہم ئس، جوزہ ہم ئس کہ تینا زبان نوشتہ کین، ایلو بندغ آتے خنار تو دا کنڈا بسر، بھاز گڑا ہیل کریر، لیکن اے ذہن اٹ کہ اسہ گڑاس تولفیسر، اے ننے بھاز نقصان تس کہ او نا سمجھار۔ اور داسہ ہم کنے بھاز افسوس مریک کہ ہرا ننا بھاز انگا خواجہ غاک کہ ہندا براہوئی زبان اوتے ٹی ای ہم اوار اٹ کہ ننے پن تس، ننا رزق، ننا کل گڑا ہندا زبان نا منت واری ءِ، لیکن دا زبان اور قوم ئنا منت وار it انت اس تسنے، نن تو ہچ کتنن تینا ذات ئنا پاوہ۔ تو ہرا خواجہ غاک بسر دا زبان نا پنا، چاہے ٹی وی، ریڈیو یا پین ایلو تیٹی براہوئی زبان نا پنا، ای کہ وخت دا تین پہ تین خنوہ تا، براہوئی کپسہ، دا اردو کیرہ۔ بھاز است ہسون مریک کہ ایہن پن کٹرہ ہندا زبان آن، ہندا زبان آن کل فائدہ غاتے ہرفیر۔ جی۔ ماڑی تا خواجہ مسر، سائیکل و فلانی تیان کرے، دچا ہراڑے سر مسر، لیکن تین پہ تین تو دا گڑا بھاز دادے، دانا مقصد دادے کہ اینو ہم ننا نوشتوک تینا زبان تو اخس سچا و مخلص اف، اخس کہ اسہ عام براہوئی پاروک اس تینا زبان تو مہر محبت تخک۔ تو دا گڑا کہ ارے است ہسونی نا سوب اس ارے۔ است ہسونی نا وجہ ہندا اف کہ یونیسکو نا رپورٹ نا مطابق کہ ہرا کہ دا زبان کہ معدوم مننگ ٹی ءُ، داٹی براہوئی شامل ءِ۔ جی۔ اور بھاز آ ننا سنگت آتا دارے کہ بھئی، براہوئی زبان ختم مفک۔ جی۔ دا دانا رکھوک آک اریر۔ جی، جی۔ انت خن رکھوک آک میدان آ سلوک ءُ؟ کنا ذاتی رائے داڑان بالکل جتا ءِ۔ ای دا سمجھوہ کہ براہوئی زبان بالکل خطرہ و گڑتی نا گواچی ءِ، اور براہوئی زبان نن بھاز تیزی it going T ان۔ اونا سوب دادے، ای اگہ ہراکہ ننا مست آن نسل ئس، جی۔ اوتا تو ظاہر ءِ ہرا وخت نن ہیت کرینہ، داسہ ہم نن تینا لوز آتورن کہ کشتہ تو اردو نا و انگریزی نا اخہ لوز نن استعمال کینہ۔ جی۔ خیر، او ہم زبان تیٹی اسہ گڑاس مرے، ہڷ تس۔ ہڷ تس ارے۔ او تینا سطح غا دا کاریم ءِ کیرہ۔ انگریزی ٹی ہم 60 پرسنٹ کرے، جرمن، ایلو زبان کرے، او جتا ءُ گپ اسے۔ جی۔ لیکن ہیت دادے کہ اگہ نن تو ہرا وڑ کہ نن تینا لوز آتے گوئنگ ٹی ان۔ کنا اگہ لوز آک یا کہ ووکیبلری نن پانہ انگریزی ٹی، اگہ کنا ووکیبلری 200 ءِ تو نی اندازہ کہ کنا چنا تا خس مرو۔ گڑا زبان بچو، لیکن اوار سوار و گڑاس مرو، گڈ وڈ اس مرو۔ دنکہ چنا تے خنپیس، جی ہو۔ بر کہ اینو کنا کام ءِ کریس کتویس۔ ہاں۔ ہوم ورک ءِ کام۔ ہاں۔ یا پارے اینو خناس کہ سورج امر تیز ئس۔ یا چاند امر روشن ئس۔ ہاں۔ مطلب دن بچو۔ دن۔ ہاں۔ اور دانا ہراکہ ایلو بچفنگ یا رکھ ئنا ذمہ واری ءِ، ای سمجھوہ و نن کوننگا ہراکہ سوکالڈ تینے نوشتوک پارہ، دا زبان آن فائدہ ہرفینو و ادارہ غاک تا نن مجرم ان دا زبان نا کہ دن دا زبان نا زیہا کاریم کننگ ٹی افن اور دا زبان ءِ اہمیت تننگ ٹی افن۔ اینو ہم کہ ارے اگر فرض کہ نے تو نا لوز آک ہنار، جی ہو۔ نا روایت آک ہنار، نا قصہ غاک نے تو بچک انت؟ بچک، ہو۔ تو اردو نا لوز مرور، انگریزی نا مرور، سندھی پشتو نا لوز آک مرور، تو زبان نا زیبائی اور ہر گڑا نا اسہ روح اس مریک۔ تو زبان ہم ہندن اگر اونا روح ءِ نقصان مفک، اوٹی اخہ لوز برے، مسئلہ اس if, well اس اف، لیکن اگر روح تے ٹپی مس، روح آن تے پیشن مس، تو زبان نا اصلی رنگ و دروشم کائک۔ اور اینو نن ہمو گڑتی آ سلوکن، اینو کہ دا زبان ءِ کنا جند ئنا ہرا کہ خیال ءِ، اخس کہ اینو ننے خطرہ گڑتی دا زبان ارے، کنا خیال براہوئی زبان وخت اس متنے، لیکن نن خاچوکن، ننے احساس اف۔ اگہ ننا اینو نا نوشتوک آک کہ داخہ بھلو بھلو ہیت ءِ کیرہ، جی، جی۔ نن مذہب نا خذمت فلانا، جی۔ اگہ 50 سال مالو اوتے احساس مسکہ تو اینو ننا دا حالت متوک۔ ای وخت آ لوز آک مچ کننگ مشکل الو۔ جی ہو۔ انتئے؟ جی ہو۔ ای ٹائم سوشل میڈیا الو، نیٹ الو۔ اینو گدان گدان، مش مش، خلق خلق دا اثر مسنے۔ جی ہو۔ اینو تینٹ ہر کہ اخہ لفظ کہ ارے نن ہندی نا استعمال کینہ۔ دیدی، آپی، جی ہو۔ اچھا، نی اگہ تاتہ پاک اسہ بد دیک۔ بد دیک، جی ہو۔ مست دن دادا، جی ہو۔ جیجا، اخہ لفظ اسر زیبا۔ زیبا، بے شک۔ لیکن اینو دا نی پا اول نی تینٹ پاسہ مف کہ ایلو بندغ کرے ناراض تو مننگ ٹی if. تو دا ظاہر میڈیا نا اثر آکو، اونا میوزک مرے، اونا انت کہ، جی۔ تو ای ہندا ارفنگ خواہسٹ کہ میڈیا نا ذکر ءِ کرے، زبان کے، میڈیا کے زبان اسے نا رکھ کے دانا کردار انت ءِ؟ نی اینو جی ہو۔ زبان ءِ اگہ نے رکھ ئنا کنڈا دروئی ءِ، خوندی کروئی۔ جی، جی۔ میڈیا اونا کرے آکسیجن ءِ۔ اوکا پد نے تو مارکیٹ نا مننگ المی ءِ۔ اگہ نے تو میڈیا if, market if, جی۔ گڑا ہندا حال کہ ننا اینو مننگ ٹی ءِ و مرو۔ انتئے کہ نی داسہ ہر نا، اینو نن 21ویں صدی نا ہیت ءِ کینہ، اینو دنیا بالکل بدل، بھاز تیزی اٹ، بھاز سیکنڈ آتیٹ تبدیلی بننگ۔ نن تو اینو ہم براہوئی ادب نا نے میگزین اس ارے، نے اخبار اس ارے۔ دا مطلب داڑان بھلو پین انت ننا جرم مرو۔ اور اے زمانہ ٹی ہم نن کہ ارے کہ ادارہ غاک اسر، فنڈ آک ملر، اے ٹائم اینو اسکا کہ ارے براہوئی زبان نا تینا خالص و ادبی پرچہ متنے۔ ایلو ہرا زبان ءِ ہُرس، اگہ شون ہلکنے، اردو زبان مرے، ہندوستانی ادب مرے، ہندی مرے، ہرا دنیا، او نا کہ ارے لٹریچر کہ ارے میگزین آتیان، اخبار تیان کہ ارے مونا بسنے۔ اینو نن تو سوشل میڈیا ءِ، لیکن سوال دا پیدا مریک کہ اٹ بندغ دا پوئی ارے تا، دا چاہنداری ارے تا کہ کنا زبان کہ تینا ای انت کننگ کیوہ، اونا رد اٹ کرے، ہرا نما کاریم ءِ، او اسہ است بڈی سے کہ نم خاص کر ملک ہاشم صاحب ہرا کاریم تے کننگ اٹ بھاز خوشی مریک کہ اسہ ہمو پاپس پھر ئنا اولیکو پڑینک آک ارے نم، اور نمے آن کنے ہندا امیت ءِ کہ نم دا زبان نا ہرا وڑ کہ پیرنگا بندغ آتا تیرے، ہراتا سینہ ٹی اینو ہم لوز آتا ذخیرہ، روایت نا ذخیرہ، قصہ غاک، شرک پال آک، متل، دا ہرا کاریم ءِ کننگ اٹ دا بھاز بھلو خذمت اسے۔ اگہ نما ہرا کہ میڈیم ءِ، اونا رد اٹ ای تینا کل ورنا تیان خواست کیوہ، ہرا کرے خوانندہ ءُ یا پہہ مریرہ، اوفتیان کنا ہندا دو تفوک خواست ءِ کہ او تینا علاقہ ٹی تینا پیرنگ آتا ہیت آتے ریکارڈ کیر، کس قصہ بریک اودے ریکارڈ کیر، شاعری اس بریک، لوز اخس کرے مالداری نا، شوان بھاز انگا لوز آک، مش تا، بنج آتا، دا بالکل انت اخہ کہ لوز ءُ۔ دافتے مچ کیر، ریکارڈ کیر اور زبان رکھوکا نیاڑی مریک۔ تینا ہرا کہ بھلا نیاڑیکو، آئی جیجا یا بھلا غاکو ننا، اوفتے ایلو کیر، اوفتے ہندا ریکارڈنگ کیر۔ اور کنے بالکل اومیت ءِ کہ اگہ دا سنگت آک ورناک تینا تینا علاقہ ٹی مچ کیر دا گڑاتے، اور نما فطرت ہراکہ ٹیلی ویژن ءِ، اوڑا راہی کیر اور نم بایدے کہ ارے دافتے اوفتا پن اٹ اخس کر کس نا کریڈٹ ءِ کاریم کے اور اوفتے نم جمع ہم کبو، تالان ہم کبو، تاکہ دا ظاہر ءِ نما خدر کے، لیکن نما تینا کچ آن واہم بھاز کاریم کننگ اٹی ارے۔ اینو دا کاریم نا ذمہ واری بنیادی طور آ سرکار نا ئس۔ لیکن سرکار خواپک کہ زبان ننا شون ہلے۔ ارٹمیکو ہمو ادارہ غاک، خاص کر براہوئی اکیڈمی کروڑ روپئی فنڈ ہرفک یا براہوئی ادبی سوسائٹی لکھ آتے ٹی ہرفک۔ اینو دا اوتا کاریم مس کہ بجائے دا شاعری نا و افسانہ نا سٹی پٹی کتاب آتا کہ بس نن ہم خنن باریم اس ارے، اونا جاگہ غا بایدے کہ دا خلق خلق ارا ارا ٹی ورنا تے کرے، ہراکہ ریسرچ نا ضرورت ءِ، گرج آک ئسر اوتے تسرہ اور اوتے ہمو گڑاتے مچ کریرہ۔ اور کم از کم اگہ براہوئی اکیڈمی اور براہوئی ادبی سوسائٹی اوار مرے، بلکہ بلوچی اکیڈمی، اور دا تینا 10 سال نا اگہ فنڈ ءِ خلیر، ورنا تے ایلو کیر، تو ای دا پہہ مریوہ گڑا براہوئی زبان نا داخنی لٹریچر اس مچ کننگ کیسہ۔ داسہ نن تو ڈکشنری if, ہرا خواجہ غاک پارہ کہ بچک ہمہ بچک، نئے تو ڈکشنری if. ای اگہ داسہ مٹ و بدل یا ترجمہ کننگ خواہو، کنتو لوز if, ای درخواست لکھو، کنتو لوز if. ہندا ہیت ءِ کرے، ای 2014 ٹی کرے، صدر عطاء اللہ مینگل نا ہمینگ وڈھ آ ہناسٹ، ملاقات سے اوڑان ہرفیٹ کہ نما ہرا وخت آ کہ نیپ ئنا حکومت اس تو نمے آ اسہ دوبہ اس دا لگک کہ نیپ کہ ارے قوم پرست و حکومت اس ئس، لیکن او اردو ءِ انتئے سرکاری زبان کرے۔ تو ای سردار صاحب آن ہرفیٹ کہ دا نمے آن بننگ خواہو۔ تو سردار صاحب پائے کہ باوہ، مطلب، اگہ بلوچی یا براہوئی اوٹی انت ارے شاعری نا ایلو آن بیدس انت ارے کہ او اسہ دفتری زبان اسے نا گرج ءِ پورو کے۔ ای مطلب دا اونا اسہ جملہ بھاز بھلو ہیت اس ئس کہ داڑے خیال کننگ کہ جی ننا ہرا کہ لیڈر آک او بھاز خوانوک اور علم دوست اور ادب دوست ئسر۔ اور اینو ہم نی کنے پا کہ براہوئی زبان ءِ، بلوچی زبان ءِ سرکاری کننگ ءِ تو ہراڑے پورو کننگ ءِ گرج آتے، یا عدالت نا زبان سندھی ار، اینو عدالت نا ہم زبان ءِ، یا اے وخت کاوش چھاپ مسکہ، 1 لاکھ نا سرکولیشن اسکہ، اردو نا اخبار تا اف۔ تو اینو دا بنیادی ذمہ واری ہرا کہ براہوئی اکیڈمی، براہوئی سوسائٹی ہرا کہ براہوئی زبان و براہوئی پرستی نا دعویٰ ءِ کیرہ، ای پاو کل آن بھلا مجرم کودو۔ او تینا ہرفو، باید اینو قوم ہرفے کہ دا کروڑ آ فنڈ آک مننگ دا کارہ ہرانگ۔ اینو نی کہ ارے تینا زبان نا رکھ کہ دادے خرچ کپیسہ، داتا گڑا فائدہ انت ءِ؟ اینو نی کنے پا، نے تو اخہ کسہ نی مچ کرینس، نے تو شرک پال اخس ارے، نی ایلو متس ہراتے نن شرک پال پانہ۔ جو۔ اسہ قوم اسے نا کل آن بھلا مڈی مریک۔ اینو نن تیان تے گوانن۔ اینو عام اگہ نی کاس خلق آتے ٹی، مش تے ٹی، جیو۔ قلات ٹی، قلات نا او دنیا نا خزانہ اس موجود ءِ، لیکن ریسرچ ہندنو گڑاسے وخت خواہک اور وسائل خواہک۔ جیو۔ اینو نی ٹریولنگ کروس، نے تو دا سامانک مرور، ٹائم ایتوس، ولدا بلوچستان بھاز تالان ءِ، مشکو بھاز جاگہ ہندن کہ نے پیادہ ہنوئی مریک۔ جیو۔ تو اینو اگہ دا کپسہ تو ای دا سمجھوہ دا کل آن بھلا قوم ئنا مجرم کو۔ اور اوٹی ہراکہ نم کاریم کننگ ٹی ارے، ای تینا ایلو ورنا تان خواست کیوہ کہ باید ہرا کاریم نم کننگ ٹی ارے، دا کاریم ہم مونا دیر اور نم تو ہمکوپہ اوار مریر، ہمگرنچ مریر۔ بے شک۔ تانکہ نن تینا دا مڈی ءِ زیان مننگ کہ لپن۔ داسہ نی کنے پا، جی، جی۔ فرض کر پانہ جی امیر غریب، تو زبان کم امیر غریب مریرہ۔ جی۔ ہمو زبان غریب مریک ہراڑتو ڈکشنری if, ہرانا تینا اسکرپٹ if, اینو نن تو ہچ اف۔ اچھا، اونا بجائے کہ نن تینا زبان ءِ ڈکشنری آ کاریم کین، لفظ آتیا اور ہراکہ فوک مڈی ءِ نن اوڑا کاریم کین۔ بھاز انگا خواجہ کہ تخلیق کننگ کپسہ، سٹی پٹی تینا اصطلاح سازی کننگ، بے زبان نا زیبائی اسہ بدشکل کننگ اٹی، بے زیب کننگ ٹی ءُ۔ اور دا بندغ آک، داتے دا ہم پوئی اف کہ اسہ زبان اسے ٹی ہمو وخت اصطلاح نا ضرورت مریک، ہرا وخت او علمی کچ آ سر مریک۔ نن تو تینا جند ئنا وخت لوز آک اریر، اوتے انتئے پٹنگپک، انتئے اوتے مفک؟ دا زبان اس اف، دا کرے پورا اسہ پورا انسانی میراث، انسانی داٹی علم ارے۔ نن علم کرے، ہر گڑا ءِ کہ ہرا اسکول ٹی خواننہ اودے پانہ، او علم اف۔ علم ننا ہرا کہ پیرنگا داناک، داتا روایت آک، دا زبان تینٹ اسہ بھاز بھلو میراث، دا بھاز متکنو زبان اسے۔ پورا دنیا دادے اہمیت ایتک، ارزشت ایتک۔ ہندن کرے، اگہ اینو پگہ پٹ پول نا زمانہ ءِ، سندھ یونیورسٹی نا خواجہ اس ریسرچ کننگ اٹ ئس تو انڈیا یونیورسٹی سے رابطہ کرے کہ جی نما ہرا زبان کو ہرافتا ای کاریم کے۔ پائے گنوک اس آمخ اس تو افیس، پائے نا تینا علاقہ ٹی ہندن زبان اس ارے کہ او خیسن و زر و جواہر آن زیات قیمت تخے۔ پائے ہرا زبان؟ پائے براہوئی۔ تو دا کل منرہ کہ دا متکنو زبان۔ تو دانا متکنوئی پٹنگ کے گڑا دانا میتھالوجی، شرک و پال اور دانا ہمو لوز آک، ہمو شاعری کرا دو ہراتے کہ نن پیش کننگ کہ داسہ ہرا کہ نن پٹانن دا تو دا زمانہ نا اخس کہ نن پانہ کہ جی دا فوک شاعری و قصہ غاک داتے ٹی ہم اے زبان نظر بفک۔ اگہ فرض کر ہراک شاعر خبر اللہ و مینا ہے نا۔ بالکل۔ داسہ فرض کر اگر دا زبان 1000 سال، بس ننے خبر اف کہ اخس 1000 سال متکن تو اے زمانہ ٹی تو براہوئی نا رنگ پین مرو۔ بالکل۔ تو دا تو نن خوانندہ تے تو نن پہہ مرینہ۔ بایدے کہ اے زبان ہرانگ ہنا کہ ہرادے نن سرپند مفن۔ اور ہر مرو دا آخریکو نسل ءِ۔ اگر نن دا وار، دا جار، اگر نن دا پڑا کاریم کتون، پٹ و پول کتون، تینا لوز آتے پٹتون، تینا مڈی ءِ، تو ہندا گڑتی مرو کہ آخری نسل ءِ، اوکا پد ہمو گڑاتے کس تپرو۔ داسہ ہم کنا خیال نم تینٹ ملرے، اٹ قصہ گو داستان گو ملک نمے۔ بھاز مشکل اٹ۔ اور مست ہر خلق ٹی اس داستان گو اس ہفتہ۔ ہر خلق، ہر واٹ، بالکل۔ ہرا کہ گڑاس تو ہمو اسر کہ تینا چنا تے کہ پاریر۔ گڑاس ہمو اسر کہ پورا خلق کہ داستان اور داستان گو۔ اینو نا ہرا کہ ننا افسانہ داتے تو مخنگ ہلیک، ناول نا پین داتے مخنگ ہلیک۔ اگر ایفتے ہرن تو بھاز ذہین جینیس مسر۔ بالکل۔ لیکن نن گوانن تا۔ بالکل۔ ننے اگہ فرض ءِ کہ دا زبان آ اول تو نن کرے ارزشت ءِ پہہ مرین، دنیا دادے چائک، دانا اہمیت ءِ۔ مسئلہ دادے، ویل دادے کہ او دادے پٹنگ کپک۔ دا ننا کاریم۔ اور نن کرے، دا گڑا ءِ دنکہ مثال تفسہ کہ اسہ خواجہ اس ئس، اوڑتو فارس نا خل اسہ وخت آ متاک ئس کہ جی دادے ہر گڑا خل خیسن مریک، لیکن گاسلیٹ سودا۔ نن ہم گاسلیٹ سودا کننگ اٹی۔ خدا کپ، خدا کپ، دا زبان میوزیم نا زبان مریک تو ننا کل ئنا پہچان چٹا، ننا حیثیت انت؟ اینو اگہ نن بنہ مٹھڑے ان، بھلو بھلو بندغ تکینہ، بھلو بھلو ہیت کینہ، تو منت وار مریر دا زبان، ہمو باوہ پیرہ غاتا ہرا دا غاتا رکھ ءِ کریر، ہمو لمہ غاتا، ہرافک دا سنبھالا، اوتا زیبداری۔ نن تو براہوئی زبان ءِ زیبداری آن بے زیب کننگ اٹی ان۔ اوڑان بہتر دادے کہ نی کپہ، انت ویل نے کرینے کہ نی سٹی پٹی تینے زبان ءِ تپیسہ، زبان ءِ سرپند مفیسہ، دا تو ہمونا کاریم ءِ کہ ہرا زبان دان ءِ۔ اور براہوئی ٹی دا واٹ پاوہ کہ اخس کہ خواندہ غاک نوشتہ براہوئی کن تو اوار تپس۔ ہندا براہوئی، براہوئی اف۔ نن پین براہوئی اس کننگ اٹی ان۔ ہراڑے اگہ ننے شوان اس تو ہیت کن، مخک ننے۔ بالکل۔ تو دا بھاز بھلو المیہ ءُ، قومی ءُ۔ بالکل۔ ڈاکٹر صاحب، بھاز جوانو ننے آئیڈیاز تسس۔ ننا مخلوق ءِ کہ ہرا کہ زبان نا رکھ ءِ کہ یا اوفتے زبان تو محبت ءِ اور ننا پلیٹ فارم، ہرا کہ پلیٹ فارم ءِ دا کہ ارے اوفتے کہ حاضر ءِ۔ دا ننا بیٹھک کہ ارے اوفتے کہ حاضر ءِ کہ او انت اس کہ نوشتہ کیرہ، لوز آک اریر، اوفتے مچ کیرہ، باقاعدہ نن اوفتا پن اٹ کہ ارے، داکا اوفتے کہ ارے، اوفتا خذمت ٹی نشر کینہ، پیش کینہ۔ تو سنگت آک ہمت کبو اور ہر کس ءِ کہ درد اس تخک دا براہوئی زبان کے، او تینا وڑ اٹ پٹ و پول کے اور بالکل برے داڑے نن تینا بیٹھک نا زیب و زینت کینہ تہ۔ ڈاکٹر صاحب، دا کہ نم خنسہ کہ پٹ و پول نا حوالہ اٹ گپ کریرے، دا تو دور ریسرچ نا ءِ۔ بالکل۔ دور تو بھاز مون آ ہننگ ٹی ءِ۔ ایلو پارہ غا اگہ نن برینہ، ننا تعلیمی نظام اگہ schooling system T, school T تو ننا چنا تے 5 اسکان کس خوانفپک براہوئی۔ اگہ کہ گدا براہوئی زبان رائج کننگاکہ، دا کتاب آک مسرہ، گدا اسکا اگہ ہرا سائنس ئنا زبان ءِ اگہ کہ مادری زبان اٹ براہوئی اٹ کہ چنا سیل کریکہ، میتھ ئنا زبان ءِ براہوئی ٹی، دا تو بھلا جوڑ مسرہ۔ راست۔ دا المیہ اس اف، کمبوتی اس اف۔ بالکل۔ داسہ ہندا پاوہ نا کہ مطلب سرکار تو کپک۔ جی۔ او اول وار کرے شہید نواب بگٹی دا کنڈا کاریم کرے۔ اوکا پد ڈاکٹر مالک بس کہ جی نن قانون سازی کرینن، داسہ دادے کرے کس پدی شاغنگ کپک۔ لیکن اینو ہم نن خننہ کہ پرائمری ٹی ننے ننا زبان خوانفنگپک، چنا کرے، سا نی اودے صوف نا جاگہ پاسہ سیب، اور او اسٹ تو ہنداڑے اونا کرے پورا صلاحیت ایلو کائک۔ نہ او اردو ءِ پہہ مریک ننے آن، داسہ نن کرے نہ اردو ءِ جوان چانہ پہہ مرینہ، نہ انگریزی چانہ، نہ تینا لمئی آ زبان آن واقف ان۔ تو اوڑکن کہ ارے سرکار آن تو دو سلوک ءِ، اوڑان اومیت داسہ نہ پرائمری ٹی if, لیکن ماسٹر سطح غا ارے، M Phil, P H D ارے، حالانکہ دنیا ٹی تو بنیاد آن کاریم بنیاد آن مریک۔ اور ارٹمیکو ہیت دا اسکہ کہ ہرا بندغ آک یا ادارہ غاک جوڑ کننگا، او تو براہوئی زبان کہ اوتے فنڈ ملنگ، دا ذاتی کس تینا افس۔ او اسہ دے اس داتے داتا حساب تروئی ءِ، دا بالکل ایلو ٹی مفس کہ کس ہرفوک اف۔ دا زبان نا وارث آک نن کل ان، داتان ہرفنگو، لیکن وخت اسکا زبان ءِ بھاز بھلو نسخان اس مریک۔ تو ای ہندا خواست کیوہ کہ نم کون انگا سنگت آک ہرا دا کاریم ءِ کننگ ٹی ارے، دا کاریم ءِ مون مستی دروئی ءِ۔ اور ارٹمیکو بدبختی ءِ بلوچ نا دا کہ اونا ہرا کہ پیسہ ای آ بندغ ءِ، او اینو اسکا دا کنڈا مطلب نہ اسپتال آ پیسہ خلیک، نہ تعلیم آ خلیک، زبان نا تو اودے خبر ہی اف۔ اگہ ریسرچ کروئی ءِ، داڑکہ فنڈنگ نا ضرورت ءِ۔ ہندن ننا بھاز انگا مخلوق کہ ارے، پیشن ملک آتے ٹی ءُ، او تو مطلب اوتا اگر درہم کرے، بھاز بھلو پیسہ سے۔ اگہ او ہنداڑے کرے، ہندن واقعی ایماندار ءُ بندغ ہرا زبان تو مہر محبت کیرہ، اور ارٹمیکو ہموتے سپورٹ کننگ ہرا واقعی کرے گڑاس مون آتے۔ ننے ڈکشنری نا ضرورت ءِ، ننے تینا کہ ارے پورا لٹریچر ءِ تو ای ءِ۔ تو اوڑکہ اسٹ تو ہندادے کہ ننے دنو ادارہ پٹوئی مریک، دنو بندغ پٹوئی مریک، ہرا the research کہ فنڈنگ کیر، اور ارٹمیکو نوجوان تا فرض ءِ کہ او دا ادارہ غاتیا پریشر شار، داتا احتساب ءِ کیر، اور دا اوفتا نقص ایلو کیر کہ او تینا فنڈنگ ءِ بجائے پولیٹیکل مقصد آتا خاطران صحیح معنی براہوئی زبان نا فوکلور ءِ پٹنگ نا کنڈا اور خرچ کیر۔ ای پاوہ کہ دا سال نا کروڑ ملک، 10 سال نی ذمہ دار بندغ اسے، براہوئی زبان نا 5% تو بچنگ کیک۔ اور اگر بچپک تو دا ننا کل دانا مجرم مرون اور پگہ نن کہ ہچ اس سلیپرو۔ او مسٹمیکو ہندادے کہ ہر کس تینا کچا، دنکہ اینو نم اسہ کاریم اس کننگ ٹی موقع ملا کہ دا رد اٹ تینا ورنا تے پان کہ نم ہرا علاقہ ٹی تعلق تخرے، تینا پیرنگ آتے دا سمجھپبو کہ چار ڈگری خوانارے، چار لفظ بس، ای بھلو اریس، نی ہچ اس افیس۔ نا کرے ہمو پیرنگاک اونا سینہ ٹی پورا روایت آکو۔ دانائی اوڑتون ءِ۔ اونا ہیت آتے کہ ریکارڈ کرا مشکل ءِ۔ نوشتہ کننگ کپیسہ خواری سے ریکارڈ کر۔ نن نم کہ دا خذمت کننگ کہ تیار ان کہ نوشتہ کین۔ اور دا ہم ارے کہ نن دا سنگت آتے ہم پانہ، اگہ نما میڈیا نا ذریعہ اٹ بریرہ، نن اوتے چھاپ کننگ کہ کتابی دروشم کن تیار ان، اور ہرا اوتا پن اٹ مرو، کریڈٹ ہم اوتا دانا کہ جی، جی۔ او مچ کرور، نن تینا پن اٹ نا، نن نم تو اوار کاریم کننگ کہ تیار ان کہ نم ہرا کاریم ءِ کرورے، نن اودے کتاب نا شکل اٹ محفوظ کننگ کہ، ریکارڈ کننگ نم تون تیار ان، تاکہ ڈکشنری آ کاریم مرے، پورا فوک آ کاریم مرے۔ اگہ دا مڈی مریک تو پگہ نن کرے گوگل آ کرے تینا زبان ءِ مٹ و بدل کن پیش کننگ کینہ، شینک کننگ کینہ۔ جی، جی۔ اور دا زبان ٹی اینو فلم جوڑ کننگ نا ضرورت ءِ، ڈرامہ۔ جی۔ اینو نن تو اسہ ہندا گڑا بچانے سوشل میڈیا، دا بھاز بھلو طاقت اسے۔ لیکن ارمان ءِ کہ دا ننا نوجوان آتے سطحی کننگ ٹی ءِ، دا بے کسر کننگ ٹی۔ تو خواست ءِ کہ دا بھاز بھلو طاقتور میڈیا سے۔ دادے اگہ نن تینا زبان کن، تینا مخلوق نا قومی شعور اور تعلیم کے استعمال کیرے تو ننا بلوچ مخلوق خاص وڑ اٹ کرے براہوئی پاروکا مخلوق نہ صرف تینا زبان نا ہمے قیمتی آ مرواری تیان واقف مرو، بلکہ اونا دوٹی مرور۔ اومیت آخیریکو ہندادے کہ کس آسمان آن بفرو، کس نن کہ ایلو کپرو، ننے تینا زبان ءِ تینٹ رکھوئی ءِ۔ ارٹمیکو دادے ورنا تیان خواست ءِ کہ تعلیم نا کنڈا بریر، خواننگ نا کنڈا بریر، اور داسہ نوکری تا رند it the کلرکی چپڑاسی الر، داسہ کرے مارکیٹ نا کنڈا بریر۔ روزگار تو خیر داسہ ایہن سرکار تو تنخواہ او تننگ کپک۔ تو اگہ مارکیٹ نا کنڈا بریرہ تو بلوچ قوم ءِ براہوئی پاروک آتے ارا فائدہ مرو، مارکیٹ آ برو، زندگی تا جوان مرو، روزگار نا کسک پیش تمر۔ ارٹمیکو دادے کہ نما زبان کن کرے مارکیٹ ودی مرو۔ جی، جی۔ اور نی دا کاریم تے مونا دننگ کیسہ، خاص وڑ خلیج نا سنگت آک پیشن ہراڑ تولوکو، اوفتیان خواست ءِ کہ او دنو فنڈ اس گڑاس جوڑ کیر، دننگا بندغ تا دوٹی تفس کہ ہرا مست آن کرے ایلو کننگ ٹی او۔ جی، جی۔ اور ارٹمیکو دادے کہ نما ایلو میڈیم نا ذریعہ اٹ ولدا ہم زندگی مس تو نن اسہ دے کوشش دا مرو کہ اخس کہ ادارہ غاک براہوئی زبان نا پنا، براہوئی ڈیپارٹمنٹ آن ہلیس، براہوئی اکیڈمی، براہوئی دوسرا اخس کہ اریر، داتا کل ئنا کڑدار آ بایدے ہیت مرے۔ اور مزہ دا کیک کہ اوفتا ہرا کہ باسک آکو یا ہرا کہ اوفتا سرخیل آکو، اوک تولوک مریر، گڑا مون پہ مون ہیت مرے، بھاز جوان مرو۔ جی۔ اور ای دا سمجھوہ جی، جی۔ کہ بھاز جاگہ ننے دا پارہ کہ جی نم بھلو کاریم کرینو تو کنے افسوس مریک۔ باید داس کہ ننا احتساب مروسس۔ دا خاطران کہ ای اگر اینو دا جاگہ اٹ تو دا کنا لائخی if, the قوم زبان نا ءِ۔ اور کنا مخلوق تا اینو ہم نوکاپ نا دیر کننگ ٹی ای تو ہچ کننگ کتنٹ۔ اور کنا دنو کنٹریبیوشن اس اف، بجائے کہ ننے پھل چٹ تننگ نا، ننا صفت ءِ، بایدے ننا کاریم تا احتساب ءِ کیر اور دا زبان تو محبت کیر، دا زبان زندہ تخیر۔ اگر کتو تو نن کل مجرم مرون۔ جی۔ نم ہرا اکیڈمی تا یا ادارہ غاک اریر، گڑاس سالانہ حساب اٹ کتاب چھاپرہ۔ جی۔ دا کل کتاب آک نم انت پارے کہ انت ضائع پارے؟ بالکل زیان۔ داسہ ہرا ریسرچ مننگ اوڑتان، افسانہ نا پن ہرا کتاب آک او افسانہ ہی افس۔ ناول نا پن آ اسہ خواجہ دے ناول، دچاٹ ناول لکھان۔ اسٹوڈنٹ ہرفے کہ بھئی ناول لکھسہ، ناول خوانس۔ فخر اٹ پارے تو ہچ ناول خوانتنٹ۔ حالانکہ شرم ئنا ہیت اسے۔ تو مطلب دا تو ضائع کننگ ٹی، نی وسائل ضائع کننگ ٹی، شاعری تا داسکا ہیت متنے، تنقید نن سگنگ کپانہ۔ ہرادے تنقید مس، گڑا اوتا اہمیت خبر تمو کہ اخس ءُ۔ تو پیسہ غاک ہم زیان مننگ ٹی ءُ۔ بجائے اونا کہ سٹی پٹی کتاب آک چھاپ کیر، ایوارڈ و تعلقداری پن کہ اوتا ذمہ واری ءِ کہ زبان نا پیسہ غاک زبان آ خرچ مریر، ایمانداری اٹ خرچ مریر، نہ تو اودے مرف کہ اوتا احتساب مرو، بھاز خراب احتساب مرو۔ ہرا کہ زبان نا گڑتی نا ہیت آتے کننگ ٹی اس اور حقیقت ہم ہندن ءِ، تو دانا آخبت ہم مرو اگہ ہندا ڈول چلینگان۔ اگہ نن ہندن بے احساس مسن، ہندن خاچوک مسن، تو خدا کپ، خدا کپ کنے تارمئی نظر بننگ ٹی۔ انتئے کہ ادارہ غاک تینا دو سلوک ءِ، دا کل سیاست کننگ ٹی ءُ، مخلوق تو دروغ تڑنگ ٹی ءُ، اور دافک تا کاریم نن بالکل اگر او خوارہ نن داڑے ڈیبیٹ کن تیار ان، اسہ اسہ کتاب آتا تنقید کن تیار ان، اور دا ہم پانہ کہ اوتا فائدہ و نقصان انتے، اور داخہ وخت تولوکو انت کہ تولوکو فائدہ اس خنانو کہ تولوکو بش مفسہ، ورنا تنتے موقع تفسہ، نظر بفسہ، کاریم کروکا تا گنجائش اف۔ اور دن اف کہ اینو نا ورنا خواننگ ٹی ءِ، ایم فل کننگ ٹی ءِ، پی ایچ ڈی کننگ ٹی ءِ، لیکن او ہچو جاگہ سے ادارے سے نا ممبر اف، انتئے اف، دا پین بھلو سوال اس۔ کہ ملک ہاشم صاحب ہرا کاریم کننگ ٹی ءِ، خلقی دا بھاز زیبدار ءِ۔ کم از کم ہروکا ورناک ہندا پروگرام آ کاریم کیر، تے قصہ غاتے تیر، شرک پال آتے تینا تیر، متل وساہت آتے تینا تیر، باوہ پیرہ نا استار، ہرا گڑا نن تو اف۔ لیکن آخری نسل ءِ، آخری بندغ آکو۔ ولدا دو تفوک کل ورنا تیان خواست ءِ کہ او دا اخہ در کہ اوتا علاقہ ٹی دانا بندغ ارے، پیرو بندغ ارے، چاہوکو بندغ ارے، او دا کنڈا بریر اور دا علم ءِ تینا زیان مفن کہ لپس۔ زبان تو مہر کننگ، ہندن مہر کیر کہ دن لمہ تو مہر کیرہ۔ کہ ہر لمہ کہ اونا چنا ودی مسکہ، اودے لولی تسکہ کہ دا مڑد اس مرے، باکردار و بندغ اس مرے، دا دروغ تڑپ، دا راستی آ مرے، دا حق آ مرے، تو نا کردار سازی، تربیت لمہ نا کٹ آن شروع مسکہ۔ بے شک، اولیکو مدرسہ۔ اور لغور و لغوز نا ہیت الو، لیکن ننا ہرا کہ نوشتہ کار آک براہوئی ادب نا، او تا کنا جند ئنا کنڈ آن اسہ بھاز بھلو، شاید تاریخ ہم دا فرد جرم ءِ عائد کے کہ او لغوری نا دا قوم ءِ سبخ تسر، مڑدی نا تس، اوڑا نئے شیرزال لمہ زیات قابل تعریف ءِ، لکھ ستا کڑزک کہ ہرا تینا اولاد ءِ مڑد، حق، زبان، ڈغار نا۔ واہ، بھاز مہربانی ڈاکٹر صاحب۔ سلامت، سلامت مریرے، ٹائم تسرے ننے، اللہ سلامت کے نمے۔ عزت مند ہروکاک، دا ننا کچاری، دا گپاک کلہو ہندادے کہ ڈاکٹر صاحب تس تہ کہ تینا زبان نا رکھ کے ننا نما فرض ءِ کہ تینا زبان کے اور زیبا غا لمہ نا بولی ءِ کہ ارے بچفنگ کے۔ بروکا پروگرام اسکا موکل خوانہ، اللہ نا امان اٹ۔